چھو سی کاؤ اِن۔ و اول ن٘ا ریکا نہ حساب پو فیاقی باریا نُو چھد۔ اگر فیاق قبول مہ سونگ زیرس نہ ن٘ا یری باقی اعمال کُن خداوند متعالی بارگاہ نُو قبولیت چھمہ مید زیرس۔ اس لیے اگر ن٘ا یریس فیاق بید زیرس نہ کہ فیاق گژوک طریقہ چِکا و خداوند متعال لا رنمہ یودپو یودپی طریقے کا فیاق پو انجام چھا رگو شیاس اِن۔ دی مِنگ نہ دی پروگرام پو ینتی فیرس و سغی فیرس دو شروع با سونگمی اِن تاکہ فیاقی احکام کُن، فیاقی مسائل کُن ن٘تانگ ہرتخسپا سونگسے یا ٹھیک بسے کھوری طریقے کا دی فیاق پو مل لا کھونگمو یودپی مِنگ نہ۔ نی دِرِنگ سی مسئلہ چی اِن زیربا نہ بعض اوقات ن٘تس فیاق بچس اِن لیکن دی جگہ پیکا یرانگ فیاق با صحیح اِنا یا مین زیربیا نُو ن٘ا یرانگ غفلت ینگ دُوک چس اِن کہ سق زبین دُوک ن٘تے سنگ بید زیرے بس شہ چس اِن۔ رگیب نہ ہلتا نہ شارع مقدس دی جگہ کا فیاق با یرانگ باطل زیرے اونگ چس اِن۔ اس لیے گا جگہ چِکا فیاق با نہ گتوک دی جگہ پیکا فیاق با ینچہ دُوگا یا مِندوق ہلتا چا۔ نی دو لہ ہلتاسے رگیب نہ یریس فیاق بچا دے۔ مثلاً ن٘تانگ ملسہ چا یا کھور بچھید یا ملسہ چا ن٘تانگ ہلے بید یا مے شیش پی یُول چانُوک چانہ ن٘تے سنگ دژو فیاق بین یونگے ہلتمہ مید کہ دی فیاق پو سغی فیرس اِن ژوا، دی فیاق پو غصبی سیک کتنگ مین ژوا، یا دی جگہ کا یا مثلاً ینگ کتو خاص کتے مین ژوا، وضو با یودپو، فیاق با یودپو، دو ن٘ا یریس ٹریمہ مید، بلکہ عموماً لہ ہلتاسے ن٘ا یریس بس یونگید۔ چانہ رگیب نہ ہلتا نہ دو دیکھہ دے مالک پو راضی مید پن ژو، دی صورت پن فیاق پو چی شہ چس اِن جو باطل شہ چس اِن۔ اس لیے گا جگہ نی کہ یری فیاق باطل شہ چس اِن زیربا نہ دے جگہ دے سا پو دے جگہ پو غصبی دُوکتوک۔ یعنی چی چیز غصب بسے کھونگسے دُوکتوک۔ یا چی چیز یرانگ دی سیکا یرانگ فیاق با یودپو یرانگ غصبی اِن۔ دی صورت پن یرانگ دی سا پیکا یرانگ فیاق با، دی جگہ پیکا یرانگ فیاق با ینچس مین۔ مثلاً یرانگ زیرید کہ دی کمرہ نُو سونگسے یرانگ فیاق با جائز مین زیرس۔ اب دی ینگ نُو یرانگ سونگسے فیاق با یودپو جائز مین۔ لیکن مجبوری وقت ینگ نُو غصبی سیکا یرانگ فیاق با درست اِن زیرید، فیاق با صحیح اِن زیرید۔ دو نم چھا چس اِن زیربا دے مثلاً یرانگ ننگ چنگ یود، دی ننگ پو غصبی اِن، رگیب نہ پتہ سونگ دی ننگ پو غصبی اِن، یا دی ننگ پن فیاق یرانگ مہ بوس زیرس۔ لیکن جقتانگ یرانگ مثلاً مسجد چنگ سونگسے یا ینگ ملسہ چنگ سونگسے فیاق باد پن۔ لیکن دو ژوخ وقت چی اونگس، مثلاً درے ن٘تانگ کرفیو ژوخ شونگس یا حالات چی خراب سونگ، یرانگ باہر لہ بینگسے چھا مہ ین چا سونگ، دو ژوخ مجبوری حالات چی سونگ، ینگ گرانگ چھا مہ ینمی صورت پنو دنا غصبی جگہ پیکا فیاق با نہ توک، یری فیاق پو صحیح چھے دو مجبوری وقت پنو۔ درے سے زمان پن دو ژوخ مجبوری اونگمو یودپو مشکل اِن، لیکن بعض اوقات ن٘تانگ دشمن چیز ن٘تانگ دو ژوخ جگہ چنگ کقس، لیکن یرانگ پتہ دو غصبی اِن، نی دی جا صورت پنو یریس یرانگ باہر لہ چھا مہ ینمی صورت پنو دینگ فیاق با نہ تو یری فیاق پو صحیح اِن۔ اب گا انسان بی فیرس نم ینگ صحیح اِن زیربا نہ، مثلاً کھو لہ من ہرتخسہ مید و فیاقی جگہ پا ینگ غصبی می دُوکپا رگو شیاس اِن، مباح دُوکپا رگو شیاس اِن۔ ہاں، دی بارے کھو مہ اصلاً علم مید، کھو فیاق بید، جگہ چھنہ ن٘ا فیاق پو بید، بس دی علم پو کھو لہ یود، جاہل یود دی مسئلہ پی شیتیانو نا۔ دی صورت پن کھو لہ مسئلہ پتہ مید پہ ژو غصبی سا چِکا کھوس فیاق باد پِنہ یا فیاق باسے یونگسے نہ توک، کھوے فیاق پو چی اِن جو صحیح اِن زیرید۔ یا مثلاً دی سا غصبی اِن، کھو پتہ یود بارہا ژھورین چود، لیکن انسان لہ توجہ میدپا دی غصبی سیکا کھو رجیتے چی بس فیاق بس، یب نہ پتہ سونگ۔ دی صورت پن زیرید، کھوے فیاق پو چی اِن جو درست اِن، کھوے فیاق پو صحیح اِن۔ جاہل سونگسے مسئلہ مہ شیسپا، مسئلہ پتہ میدپا فیاق با نہ صحیح، یا رجیتے فیاق با نہ کھوے فیاق پو چی اِن جو صحیح اِن۔ اب دی رگیب نہ یرانگ سکیا چی یود یا مثلاً ننگ چی یود یا ن٘تی مثلاً میٹنگ ہال زیرے، ویٹنگ ہال زیرے یا مسافر دُوکپو یودپی ننگ وانگ یود۔ لیکن یرانگ پتہ مید کہ دو مسافر خانہ اِنا، دو عمومی مطلب فیاق بسے اِنا یا دی سکیات پو عمومی سکیات چی اِنا، مطلب دی مالکی بارے یرانگ اصلاً پتہ مید، مالک پو سو اِن زیربا نو یرانگ پتہ مید۔ نی آیا دی صورت پہ نو یرانگ فیاق بیان چس اِنا مالک پتہ مید پوت پی صورت پہ نو، مثلاً یو سمدو گو مالک پو راضی چی سجا دوک تو ہیلا سمدو نا نا۔ دی صورت پہ جب تک مالک پہ یرانگ رضایت پو یرانگ تھوبسے مینے، مالک راضی سونگسے یرانگ کھو راضی یود زیرے یقین سونگسے مینے، دی جگہ پہ گا یرانگ فیاق بیان چس مین۔ درے دی مسئلہ چی اِن زیربا یرانگ درے سکول چا لے، دے چھو چھو مدرسہ اونگمن، دی مدرسہ نینوک مثلاً یرانگ دینی بس سونگ چس اِن۔ یا دو فقط دیانگ نو سلکھنی طلبانی فیرز اِن، یا دیانگ فقط سلکھنی طلبانی فیرز وضو بیان چس اِن، دی علاوہ بیان چس مین، یرانگ سونگسے دیانگ وضو بس، یرانگ سونگسے دیانگ فیاق پو بنے گا توک، یری فیاق پو چا چس اِن جو، باطل چا چس اِن، بلکہ دیانگ نو یرانگ ہرتخسہ مید پوتی مالک پہ رضایت دوک پہ روشس اِن، کھو راضی چھنا تو یری فیاق پو صحیح اِن، مین نہ یری فیاق پو باطل اِن۔ یا مطلب یرانگ دو ژوخ جگہ یونگ چس اِن۔ دی مثلاً حسینیہ گیودیا، لم ہرکِل لہ چی یود جو حسینیہ یود۔ ن٘تی عموماً مثلاً یا حسینیہ گیود نہ یا عموماً یا جگہ گیود نہ تو دیانوک سا فیاق بین چھد۔ یا مثلاً کھو زگو فیس یود۔ کھو دی حسینیہ پہ دی ماتم سرا پہ زگو فیس یود۔ زگو فیس یود پہ یری سمبو کھو زگو فیس دوک چھنے دی معنی پو چی اِن؟ کھو دیانو فیاق بنا ساتھ زیرے اِن۔ دو ژوخ زن چِک یرانگ سونگسے فیاق بس زیرے دوانگ یرانگ صحیح مین، جب تک مالک پو یرانگ اجازت تنگسے مین، مالک پو رضا یعنی رضایت یودے یا یقین سونگسے مین یرانگ ین چس مین۔ درے ن٘تانگ جگہ منگمو چھا دے دا ژوخ ن٘تانگ سفر شین چھانا جب ننگ کت یونگ چی ننگ زگو فیس اونگ چس اِن، دیانگ یرانگ سجدگی نہ مصلی تھوپن چوک سونگسے فیاق پو بچس اِن۔ ہاں، چا زگو فیسے دوک، زگو فیسے پنہ ہو راضی یودین، سلامت فیاق بس اونگ چس اِن۔ در گیب نہ یرانگ مثلاً مالک پو راضی یود سو یا مالک پو راضی چھچا یود پی صورت فیاق پو صحیح سونگ، مین یری فیاق پو چھچا چس اِن جو باطل چھچا چس۔ دیا کھورانگ وضو نو نا اِن۔ وضو یرانگ مطلب غصبی سا چِک سونگسے یرانگ وضو بیان چس مین۔ یا مثلاً یرانگ مالک چی اجازت متنگس پت، متنگس ما یرانگ مطلب دی وضو بات پی، دی چھو یا وضو بات پی دے کریو دے ظرف پو، دی چیز پو یرانگ استعمال با یرانگ اجازت مید یا دی مالکی بارے پتہ مید نہ تو یرانگ دینا حکم پو اِن، جس طرح فیاق بات پی جگہ اِنا دینا حکم پو وضو نو نا، یری وضو چا چس اِن جو باطل چا چس اِن۔ تا ینگ مسئلہ یود کہ دو چی اِن زیربا نہ چھوغو تھنگ چی یود، چھوغو باغ چی یود۔ دی تھنگ پو نہ باغ پیکا تمام عوام نہ دانگ گنگمہ یونگسے سو دُوگین چِک، سو نِت تانگین چِک، سو فیاق بین چِک، سو ڈُولے چھین چِک، حتی دے سب جگہ وسیع یود کہ مطلب دی بس می سق ڈُول بی لم سونگسے یود، دیکھہ تمبو تنگسے دُوکسے یود۔ یا مطلب دیانگ من آرام بس دُوکسے تمن یا زیر نہ دوک و دو لا مالک کی مید کھن چی دوک یا مالک چون نہ من دو اصلاً عوام ڈُول با، عوام دوک پا، عوام استراحت با، آرام با یود پا دو وقف بکھن چی ژوخشی یانا ژھورے چا زیربا نہ زمین تو من وسیع یودسُوک، من چھوغو یودسُوک یا باغ پو من چھوغو یودسُوک۔ نی دی صورت پینو یرانگ زیرید یرانگ جائز اِن۔ اگر دو ژوخ حالات چی یود، دو ژوخ حالات چی یرانگ تھونگ نہ گاتوک، دی وسیع اِن موت پی دے سکیات پیکا سونگسے یری فیاق بنا، یرانگ دیکھہ دوک نہ، یری چی بنا، یرانگ دو چی چس اِن جو یرانگ جائز اِن زیرے، یری فیاق نہ وضو صحیح اِن زیرے۔ لیکن دینا وسیع، دینا میدان، دینا سکیات پو باریان یرانگ پتہ چھید کہ دی مالک پو راضی مید۔ دی وقت پن مین گنگمہ انجام تنگ چھن نو وا زیرے دیکھہ یریس زن پو جقسے یریس فیاق پو بنا یری وضو بنا باطل چھا چس اِن، بلکہ چی باوشن اگر مالک پو راضی مے چھا یود پو پیرانگ صورت چی یرانگ پتہ سونگ زیرس نہ، یریس دی شیدیانگ چی بروشس اِن جو، اجتناب بروشس اِن، دی شیدیانگ یریس زدور بروشس اِن۔ اس لیے عزیزان کُن ینتانگ سا ہرتخسپا سونگ کہ فیاق گا جگہ پیکا یرانگ بنا یری فیاق پو صحیح اِن ژوک، و گا جگہ پیکا فیاق بنا یری فیاق پو باطل اِن ژوک۔ دیانہ یمبو دینا حکم پو کھرانگ گا جگہ چِک یری فیاق پو صحیح مہ سونگ زیرس نہ، دیا جگہ کہ یری وضو بنا یری وضو باطل چھا چس اِن، گا جگہ چِک یری فیاق پو صحیح چھا پو امکان اِن نہ یری دی جگہ کہ وضو سونگسے بنا تو یری وضو پو چھا چس اِن جو صحیح چھا چس اِن۔ اب دینا مسئلہ نہ نسبت لا ینگ ینتانگ چی مسئلے پیش نہ تو سوال بچا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔